بسم الله الرحمن الرحيم تمام تر سنڌ جي ملازمن کي خوشخبري ڏيڻ جي لاء توهان جي ليڊرشپ توهان جي سامهون اچي وئي آهي. سنڌ امپلائيز الائنس سي جي ليڊرشپ ۽ گورنمينٽ سنڌ گورنمينٽ جي درميان ٽاڪس اڄ فائنل ٿي ويون، جنهن ۾ گروپ انشورنس ۽ بينول فند اهو ته الريڊي ڊسائيڊ هو پر اڄ فائنل ٿي ويو ته بلوچستان پيٽرن تي جيڪو سنڌ گورنمينٽ جو ملازم جي ڊيٿ يا رٽائرمينٽ ان صورت ۾ ان کي پنهنجو ڪليم ان وقت ملندو ٽوٽل ۽ باقي جيسائين ڊي آر اي جو تعلق آهي D R A federal government جي پيٽرن تي سنڌ گورنمينٽ راضي ٿي وئي، ڊسائيڊ ٿي ويو، ان جو ڊرافٽ ريڊي ٿي ويو آهي ۽ مبارڪون ڪانگريٽس ڪمنگ ڪيبينيٽ ۾ ويندو ۽ ڪيبينيٽ فيڊرل گورنمينٽ جي ماڊل تي سنڌ گورنمينٽ جي ملازمن کي ڊي آر اي جيڪو تمام وڏو هڪڙو وڏي اسان فائيٽ ڪئي جدوجهد ڪئي ان ۾ اڄ اسان ڪامياب ٿي وياسين. مبارڪون مبارڪون. ڪيبينيٽ ڪيبينيٽ ۾ اهو اسان جو ويندو ۽ توهان کي مان کوڙ مبارڪون ٿو ڏيان انشاء الله تعالي اهي معاملا حل ڪري باقي ريميننگ معاملن کي کڻنداسين. ڪيبينيٽ به اسان جي اهي معاملا ڪيبينيٽ ۾ هليا ويا آهن. توهان جي وڏي مهرباني thank you.